Çapan didin, ew jî cilê qazaxa ku sultan û padişah xwe dikin. Ew jî Gelê spas. Ew jî ew jî kumê kume. Gelê spas. Ha, Ew jî narê. Şiklekî resmekî ser. Gelê spas. وجانی مەیە ون دوورن لە کوردستان، بەڵام کوردستان هەردەم لە ناو دڵی وەیە. Ew jî ئەون جێی فەخر و ڕێز و ئیحترامی هەموو کوردن. ئەم بە دەنگی یەریڤانی بەرێ هوشیار دەبووین، ڕادەبووین، شۆڕش چێ دەکرد. لە سۆڤێتی بەری 169 عالم هەبوون، مرۆڤی زانا و ئینسانی باش. بابی تە یەکێ بوو لەوانە، ئەم کنیازەف ژبیر ناکەین، نادری نادرۆڤ ئەوانەی دی. ئەم پڕ ونجەی شانازی و فەخر و من ئەم بەوە پڕ سەربڵندین. سەڵاو ڕێز و حورمەت بۆ کوردی کازاخستان، بۆ کوردی ئازربایجان، بۆ کوردی تاجیکستان، ئۆزبەکستان، کرەسنەدار، ئەرمینیا، تبلیس، لە هەر جێیەک کورد هەیە سەڵاو ڕێز و حورمەتی ما بەوانە بمەشێن. ئەم پڕ سەربڵندین بە بوونیوە، بە هاتنیوە. گەلێ سپاس. خێرا. گەلێک سڵاوی گشکە گەلی مە هەیە خەڵکی قەزاستانی سۆڤێتە بەرێ بزناوی فیدراسیۆنە ناونەتەوی یا دیاسپۆرین کورد، سڵاوە کۆمەڵەی کوردن قەزاستان بەربانگ و هەورسا پەی کۆچەداوی باوێخ مە وەقف ئاوا کرد، وەقفە خێرخوازی بسەناوی متخواست دیاریگیش ئالێ وەقفێ وەرە گەلێ سپاس. پێشکەش بکەم.